برمیگردیم بینندگان گرامی با ورزشگاه بیسولاگی استقلالیت شهر خوجند. بازی دور سوم لیگ ملی مملکت میان خوجند و کلوب مرکزی ورزش ارتش پامیر صورت گرفته ایستاده است. پس از خاتمه نیمه اول حساب 0-0 اکنون قسمت دوم دور آغاز گردید و بیاید اکنون توجه میکنیم به هیئت اولیه خوجند. میزبان دور امروزه دروازه‌بان شماره 91 دیوید کوپاتادзе، شماره 6 حاجیبوی زیویف، 62 جهانگیر ارگاشف، 11 ترسونالی رستمov، 44 اصلجان بگیمخیلov، 4 دورانجان ارگاشف، 21 فردوس شاقالov، 13 تورنیکه جیم شلیشویلی، شماره 7 بود کامرانی میرزانجاد که او را عوض کرد دلشاد وسیف تحت شماره 17، 22 منوچهر احمدov سربانی دسته و شماره 8 باشد بختیار چوریف. سرمربی خوجند ویتالی لفچنکا. کلوب مرکزی ورزش ارتش پامیر دروازه‌بان شماره 92 یگور خخلوف، 20 بختیار عظیمов، 44 دوراب ارگاشف، 27 ادیبک حبیباللویف، 4 کامرانی میرزاخون، 23 اسیرجان караматуллозода، 9 шарафҷон сулеев، 8 шамсиддин қосимов، 70 абдулмумин забиров، 7 далер ёдгоров و شماره 17 باشد ادوارد ای. سرمربی دسته رستم خوجاев. کلوب مرکزی ورزش ارتش پامیر در هجوم است. توجه میکنیم پس به مرکز و دورانجان ارگاشف توپ را از داخل جریمه گاه بیرون کرد. بیرون از جریمه گاه ضربه زده میشود از مرکزی میدان. دفاعگر مرکزی کلوب مرکزی ارتش پامیر ضربه زد و این ضربه زده نانیق است. خب در نیمه اول خوجند در آغاز سبقت برتری داشت. امکانیت بود برای فوتبالبازان میزبان مخصوصا پس از ضربه تورنیکه و دروازه‌بان کلوب مرکزی یگور خخلوف خیلی هم خوب بازی کرد در همون حالت و بعدا کلوب مرکزی توانست که بازی رو برابر نماید. در ادامه فوتبالبازان کلوب مرکزی شماره هجوم‌های پوزیشنی خود را زیادتر کردند. دسته در قوت دوم مخصوصا فوتبالبازان باشگاه خوبتر بازی نمودند. توجه میکنیم با هجوم خوجند پس با تورنیکه و تورنیکه توپ را در میدان نگاه داشته نمیتواند، توپ از میدان بیرون میشود و در گفتیم ادامه سبقت کلوب مرکزی خوبتر بازی کرد و ادوارد ای همچنین فوتبالباز تحت شماره 9 شرفجان سولیف در دو حالت از قوت دوم ضربه زدن و عموما فوتبالبازان خط دفاعی خوجند در قوت دوم بر مقابل بازیگران کلوب مرکزی در نیمه اول در بعضی از حالت‌ها آنقدر استوار بازی نکردند و در آغاز قسمت دوم دلشاد وسیف و میدان وارد گردید. نفری که در بازی با دوردوی و زدن 2 گل دست یافت و مخصوصا پس از 2 گلی او خوجند صاحب 3 امتیاز شد، صاحب اولین امتیازهای خود در جام کنفرانسیای فوتبالی آسیا. با این حال دلشاد وسیف در خط حمله بازی دارد با همراهی جهانگیر ارگاشف و جهانگیر فکر می‌کنم که در قسمت دوم در موقع کامرانی میزانجاد بازی خواهد کرد. با نقشه 4-4-2 بازی دارد خوجند. منوچهر احمدov با همراهی دورانجان ارگاشف و همچنین اصلجان بگیمخیلov و فردوس شاقالov در خط تورنیکه. منوچهر احمدov، جهانگیر ارگاشف در خط دفاع هستند. بختیار چوریف در مرکز خط نیم محافظه با همراهی حاجیبوی زیویف بازی دارد.
خب اوت با فایده خوجاند. فلوبازان خوجاند در نیمه اول تلاش میکردند که هجوم های پوزیشنی انجام میدن، ولی بنابر سبب که میدان تر است، از همین لحاظ برای فلوبازان مشکل بود تا اینکه پاسهای نشوناس انجام میدن. خب بازی امروزه رو حکمی کرده شده است داور از شهر نورک، نصرالله کبیرов، داور فیفا. با او کمک رسانیده شدند از دوکانور اکمل بوریев و فرهاد کورالов. تورنیکه توپ رو با دسته خود حاجیبوی زیویف داد. davronjon ergashev، ارسال davronjon با کنار چپ. کمکداور اشاره میکند که در حالت نو بازی قرار میگیرد حاجیبوی زیویف تحت شماره 6. در بازی اول لیگ عالی نیز در میدان خود باشگاه خوجاند در نیمه اول سبقت به زدن گل دست نیافته بود در رقابت با خطلون و در دو بازی پیدرم می شود. در دو بازی پیدرم خونگیش باشگاه خوجاند در نیمه اول سبقت نمیتواند که توری دروازه رقیب را رخنه نماید. در بازی با خطلون در قسمت دوم دیدار جهانگیر ارگاشف در دقیقه 57 از پنالتی گل پیروزی آور و به ثمر رسانید گل یگانه دیدار رو. ما توجه میکنیم که خوجاند اکنون در بازی دوم خانگی خود در لیگ عالی ورزشگاهش چگونه بازی خواهد کرد. نصرالله کبیرов اشاره میکند که باز هم قاعده بازی ویران گردید. تورنیکه، گزارش تورنیکه توسط کنار چپ، پاسی تورنیکه با سرش توپ را از میدان بیرون کرد. دست دیفوگاری کلب مرکزی دورو برگاشف. بختیار چوریف با نزد توپ میرود. توجه میکنیم با پاس بختیار. ارسال بختیار دروازه بون عین اولاد میبردارد یگور خخلوف، دروازه بون کلب مرکزی. یک جایشی بلند کرد فردوس چخالف و چون که در نیمه اول قید کرده بودم در برابر این دیدار باز دو اخوری دیگر نیز صورت گرفته شده است. در دوره سوم لیگ عالی مملکت پنجشیر با رگارتاداس بازی دارد و خطلون باشد با استراوشان در شهر بختر رقابت کرده ایستاده است و دوره سوم به انجام میرسد با سبقت کوکتوش و استقلال که فردا در ناحیه رودکی برگزار می شود. میونی دو دسته که در موسمی گذشته زینه های افتخاری را کسب کردن، استقلال زینه یکم را اشغال کرد و کوکتوش باشد زینه سوم را. تورنیکه، خوجاند نیز در موسم گذشته تا با آخر با استقلال برای قهرمانی رقابت میکرد. و دسته زینه دوم رو اشغال نمود. تورنیکه، ارسال تورنیکه، فردوس چخالف، دلشاد توپ را قبول کرد. دلشاد اوت با فایده خوجاند. اکنون ضربه کنجی با فایده میزبانان است.
تهاجم میکنیم و داخل جریمه گوی کلوب مرکزی ورزش ارتش پامیر. دروازه قامت بلند خوجان در داخل جریمه گاه هستند. ارسالی اسد بلندی باد در اجرای منوچهر احمدов. منوچهر احمدов البته میخواهد که باز هم به زدن گل دست یابد از موقع اجرایش ضربه کنجی. الکی موفق گردید سروان خوجان در بازی با استراوشان. بختیار اشتباه میکند. بختیار ادوارد ایا چگونه توپ رو در اختیار خود نگاه داشت. ادوارد ایا این حال فلوباز کلوب مرکزی به عکس العمل میگذارند. امکانیت برای فلوبازان میمون و شرف جان صالح حساب دیدار را میکشاید. در عکس الهجوم فلوبازان کلوب مرکزی موفق گردیدند. یک عکس الهجوم با سرعت و باز هم اشتباه انفرادی در اجرای بازیگران خوجان در بازی با دوردوی نیز پس از شدن اشتباه انفرادی دوردوی پیش صف شده بود. در بازی بر مقابل دوردوی بعداً خوجان با زدن 3 گل دست یافت. اکنون توجه میکنیم که در ادامه این سابقه چگونه بازی میکند دسته خوجان. 1-0 در دقیقه 57 سابقه شرف جان صالح اولین گل کلوب مرکزی ورزش ارتش پامیر رو در این موسم به ثمر میرساند بعد از آنکه که باشگاه مذکور در دو دوره اول نتوانست گل بزند. باخت با حساب 2-0 از کوکتوش و بعدا از پنشر و در بازی سوم فلوبازان کلوب مرکزی موفق گردیدند. جهانگیر ارگشف در حال خوجان و هجوم گذاشت. ضربه جریمه‌ای منوچهر احمدов در از توپ است. خوجان اولین گل خود را در این موسم در لیگ عالی مملکت با دروازه‌اش گل سر می‌دهد. منوچهر احمدov صدایش تکی داور بلند میگردد. منوچهر پاسیو و حالت خوفناک بود در نزد دروازه ایگور خخلوف. کمک داور اشاره میکند که ضربه کنجی با فایده خوجند است. داور عین حال داور مرکز عین حال به نزد یاور خود میرود. ضربه کنجی تعیین کرده می شود. توپ از میدان بیرون شده است در هجوم اخیرین خوجان. منوچهر احمدov پرتافتی منوچهر. ادوارد ایا با دسته حکومت رسانی در خط دفاع با سمپاس با منوچهر ولی پاسی انجام داده پرسنل رستمov کمی هم با سرعت‌تر. در سیومین بازی پایدر هم خوجان اولینش دا بعد روزش گل سر می‌دهد. از استراوشان
гол сар дод ки бо ҳисоби 2-1 Хуҷанд мағлуб шуд. Баъдан аз Дордой, вале дар дидор бо Дордой пирӯз гардид бошгоҳи мазкур ва акнун дар бозии сеюм аз клуби марказӣ ба дарвозаи худ гол сар дод. Хуҷанди шаҳри Хуҷанд. Давид Купатадзе. Бахтиёр Чориев. Бойбозӣ анҷом дод Давронҷон Эргашев. Турсунали Рустамов ба топ расид. ишора мекунад Турсунали ба Торнике ки Торнике бояд наздиктар ба ҷаримагӯҳи клуби марказӣ қарор мегирад дар ҳамин ҳуҷуми Хуҷанд. Манучер тӯбро аз майдон берун кард филобози клуби марказии варзиш Артиш Помир. Манучер дарҳол тӯбро ба Оҷибой Зиёев равон кард. боз ҳам дар маркази майдон филобозони клуби марказӣ тӯбро аз даст медиҳанд. ин навбат Манучер Ахмедов тавонист ки тӯбро дар ихтиёри худ нигоҳ бидорад. Турсунали Рустамов. Дилшод Восиев фишор меоварад барои бозёфти тӯб талош дорад ҳамлавари Хуҷанд. Дилшод паси хеле ҳам хубе Дилшод ба дохили ҷаримагоҳи Хуҷанд. имконият барои Ҷаҳонгир Эргашев. зарба ва Егор Хахлов маротибаи дуюм дар ин дидор сейф анҷом медиҳад дарвозабони клуби марказӣ. ҳуҷуми хатарнок дар иҷрои бозингарони Хуҷанд. Бахтиёр Чориев. ирсоли Бахтиёр. Ҷаҳонгир ба тӯб нарасид. фишор меоварад айни ҳол Хуҷанд. клуби марказӣ танҳо тӯбро аз назди ҷаримагоҳи худ берун мекунад. Давронҷон Эргашев. ирсоли Давронҷон ба Турсунали Рустамов. зарбаи Дилшод, аммо зарбаи не он қадар қавӣ, вале тӯб ба филобози клуби марказӣ бархӯрдааст. зарбаи кунҷии навбатӣ. тағйирот ворид мекунад Виталий Левченко. дуюмин тағйирот. айни ҳол Дилшод Бозоров ба майдон ворид мешавад. таҳти шумораи 10 ва ӯ иваз мекунад Турсунали Рустамовро. дарвозӣ бо Дордой дар қисмати дуюм ба мисли ин бозӣ Дилшод Бозоров ба майдон ворид шуд ва зарбаи пеналти кор кард ба фоидаи дасташ. Манучер мелағжад. айни ҳол зарбаи кунҷиро дар кӯшиши аввал ва чизо карда натавонист. партофти Манучер. Ҷаҳонгир Эргашев зарба зад, вале баландтар аз дарвоза зарба аз майдон берун мешавад. лад мебардорад айни ҳол филобози клуби марказии варзиш Артиш Помир. каме ҳам филобозони клуби марказӣ фикр мекунам вақтро ташкил дода истоданд. дақиқаи 64 сабқат. Хуҷанд дар майдони худ мағлуб шуда истодааст аз клуби марказӣ бо ҳисоби 1-0. Ҷаҳонгир Эргашев дар кӯшиши аввалини худ ба тӯб нарасид. Ҷаҳонгир шумораи зиёди филобозонро ҷамъ кард дар гири худ. Ҷаҳонгир тӯбро аз даст дод. Манчер сад мегузорад Эдвард Эя. аут ба фоидаи Хуҷанд. лад мебардорад Эдвард.
این حال از جای خود برمیخیزد ادوارد. حمله‌آور مرکزی، کلب مرکزی. بختیار چوریف، فردوس شاخالف، بختیار، مانوچر، davronjon ergashev. بختیار توپ رو با کناری راستی میدان برمیگرداند. فردوس شاخالف، فردوس، ارسالی بلندی فردوس با تورنیکه. تورنیکه توپ رو با هم دسته خود میگذارد. امکاناتی ضربه زدن است. ضربه نه آنقدر قوی. حاجیبوی زیویف لوبازانی کلوب مرکزی سد گذاشتند. مانوچر، ارسال مانوچر با فردوس شاخالف. فردوس و باز هم ضربه کنجی. شماره ضربه های کنجی خوجند خیلی هم زیاد است. مانوچر احمد فکنون در حال به نزد توپ می رود با کنجی میدان. پرتافت مانوچر و دروازه‌بان اشتباه کرد در خروج ایگور خخلوف. ولی لوبازانی خوجند با شان ضربه زده نتوانستند. فشاری خوجند بلند است. این حال زود زود هجوم کرده استادند فوتبالبازان میزبان، ولی نمیتوانند که توری دروازه ایگور خخلوف رو رخنه نمایند. دروازه‌بان کلوب مرکزی در این دیدار از خود هنری ولو نشان داده ایستاده است. سه بازیکنگار خوجند در این حال برای به دست آوردن توپ تلاش کردند. تورنیکه توپ رو گرفت. بختیار، بختیار توپ رو با حاجیبوی زیویف. حاجیبوی، مانوچر، حاجیبوی، حاجیبوی با دلشاد بازارف. تورنیکه، ارسال با کناری راستی دروازه کلوب مرکزی جهانگیر و چگونه ضربه در اجرای جهانگیر ارگاشف. باز هم تو وارد توی دروازه نمیگردد. چگونه امکانات ها هستند برای فوتبالبازان خوجند، ولی دروازه‌بان کلوب مرکزی فکر میکنم دروازه‌اش رو سیر و جودو کرده است. امروز تو وارد توی دروازه نمیشود. اوت با فایده کلوب مرکزی است. جهانگیر، پاسیو با دلشاد بازارف بود. ادوارد فشار می آورد با دفاعگر خوجند. ادوارد توپ رو در اختیار خود نگاه می دارد. خودش تنها است. ادوارد در نزدیکی جریمه گوی خوجند. پاسیو با خیب. ضربه نه آنقدر قوی در اجرای دالر یودگورف. امکانیت برای خوجند. پاس با دلشاد. دلشاد توپ رو به مرکز روان کرد، اما دفاعگر کلوب مرکزی با مشکلی توانست که صدر این پرتاب شود. سال گذشته در همین ورزشگاه خوجند کلوب مرکزی ورزش ارتش پامی رو با حساب 4-0 مغلوب کرده بود. سنه 19 آگوست با آن رقابت کرده بودند و در بازی اخیر باشد خوجند نتوانست که کلوب مرکزی رو شکست بده. سنه 3 نوامبر با خوری دسته ها با حساب 0-0 ختم شد. در دو بازی اخیر خوجند نمیتواند که با دروازه کلوب مرکزی گل بزند در همین ورزشگاه، ولی امکانیت است اینکه در بازی دوم فوتبالبازان کلوب مرکزی، فوتبالبازان خوجند این نامور رو از بین برند. تورنیکه،
اوت با فایده خوجند است. دقیقه 72 سبقت 20 دقیقه باقی میمونه تا خاتمه وقت اساسی دیدار. حساب 1-0 با فایده کلوب مرکزی تورنیکه. پارتوفتی تورنیکه. بختیار توپ رو با تورنیکه برمیگرداند. تورنیکه پایبازی انجام داد ولی از دو بازیگری کلوب مرکزی گذاشته نتوانست. مانوچر ارسال مانوچر. بختیار توپ رو با فردوس شخالف با کنار راست میدان. جهانگیر در کنار راست بازی دارد. پس از با میدان برآمدن دلشاد بزرگ و دلشاد وسیف. جهانگیر پارتوفتی جهانگیر امکانات برای تورنیکه. ضربه زدن نتوانست تورنیکه. دلشاد بزرگ توپ رو با داخل جریمه برگردانید. بختیار چوریف در بازی افتی تو با فلوبازانی خوجان موفق نمیشوند. ادوارد قاعده بازی ویران نشده است. دوباره اشاره میکند که قاعده بازی رو ویران کرد فلوباز کلوب مرکزی ورزش ارتش پامیر. لاد میبردارد بازیگر کلوب مرکزی. وقت رو خشاد میدهد. این حال نفهمی میونید بازیگران خوجان و کلوب مرکزی. فلوبازان میباید که آرام باشند در میدان. نصرالله کبیرов بو جهانگیر گشت و بازیگر کلوب مرکزی مشورت کرد. آنها رو آگاه کرد. در ادامه داور میتواند که با فلوبازان کارت زرد و اینکه سرخ نشان بگیرد اگر چنین نفهمی بار دیگر به میان آید. تورنیکه در استوب قرار میگیرد. توجه میکنیم به امکاناتی که در اختیار فلوبازان خوجند است. سه فلوبازی کلوب مرکزی دورتر از توپ قرار دارند. تورنیکه و این چی گونه ضربه در اجرای تورنیکه. اگر پرتوف میکرد تورنیکه همدستگانش آماده بودند که در داخل جریمه گل توپ را قبول نمایند. یگور خخلوف اگر در این بازی کلوب مرکزی صاحب 3 امتیاز شود، یگور خخلوف امکانات دارد که بهترین بازیگری وخوری بشود. تورنیکه فردوس شخالف فردوس با تورنیکه توپ را روان میکند. اوت. آجیبوی توپ را از دست داد. آجیبوی خیلی هم دغل بازی کرده این حال نیم محافظتگری خوجند و داور کارت زرد میدهد به آجیبوی زیویف برای چنین قاعده ویران کنیش. تغییرات در هیئت کلوب مرکزی فلوباز تحت شماره 7 دلیل رودگروف از میدان گرفته می شود و در موقع یود بازیگر تحت شماره 12 آیت الله سفرف و میدان وارد میگردد. اولین تغییرات کلوب مرکزی در این دیدار. آیت الله سفرف دفاعگر است و او حمله‌آور را عوض خواهد کرد. اکنون رستم خوجایف در ادامه سبقت بیشتر توجه میکند به خط دفاع تا اینکه هم دست پرورانی او در خط دفاع قوی تر بازی کنند. ادوارد
تورنیکه در بازی فتو موفق میگردد. ادوارد خدای بازی رو ویران کرد. کوردیزار میدهد نصرالله کبیروف با ادوارد ایا. دورانجان ارگاشف. ارتفتی دورانجان. تورنیکه ضربه. تورنیکه باز هم موفق نمیشود. لگیونری گرجستانی خوجان تا اینکه ضربه رو نشان رس و قوی اجرا نماید. مرتبه دوم در قسمت دوم سابقات تورنیکه از کنار چپ تلاش کرد که ضربه اجرا کند. ایگور خخلوف ضربه او با مرکز. دورانجان ارگاشف توپ رو با فردوس شقالف روان میکند. فردوس از فلوبازان کلوب مرکزی گذاشته نتوانست. اوت با فایده خوجاند. دورانجان ارگاشف. ارسال دوران با دلشاد بازارف. فردوس شقالف در بازی فتو موفق شد. مانوچهر احمدوف. دلشاد واسیف. پاسی دلشاد با دلشاد بازارف بود. اوجیبوی با مانوچهر. نه این فردوس شقالف است. جهانگیر ارگاشف توپ را با دستگان خود گذاشت و توپ با مرکز روان کرده می شود. بختیار. دورانجان ارگاشف. ارسال دورانجان با تورنیکه. ایگور خخلوف. ایگور خخلوف اویستا سراسیما داشته توپ رو با مرکز روان کرد با نیمه میدانی خوجاند. مانوچهر و ببینید که چگونه تعقیب کرد رقیب رو فلوبازی کلوب مرکزی ورزش ارتش پامیر. ادوارد ایا با همراهی شمس‌الدین قاسمی فشار آوردن به خط دفاعی خوجاند. از این فشار برآمد خوجاند. فردوس با دلشاد واسیف. دلشاد توپ رو با جهانگیر میدهد. جهانگیر پای بازی انجام میدهد. جهانگیر باز پای بازی او. باز پای بازی ادامه دارد هجوم خوجاند. ارسال با کنار چپ و ضربه کنجی کار میکنن فلوبازان میزبان. تورنیکه فشار آورد با دفاعگر کلوب مرکزی و توپ از میدان بیرون شد. پس از دستش با بازیگر دسته میمان. بختیار چوریف با نزد توپ میرود. تورنیکه توپ را با بختیار گذاشت. بختیار در حال توپ را با تورنیکه. ارسالی نه اونقدر بلند. تورنیکه دورانجان ارگاشف ضربه زده نتوانست. اوت. تورنیکه لال برداشته است فلوبازی کلوب مرکزی. بازیگران خوجاند خواستند که در حال بازی رو آغاز نمایند. پس از پرتافت دورانجان ارگاشف مخلصان باشند ناراضی هستند که فلوبازان کلوب مرکزی وقت رو اشغال میدهند. علی جان کرامت‌الله زاده کمی عملت برداشته بود. فلوبازی مذکور آماده است که بازی رو ادامه بدهد. تورنیکه از اوت توپ رو با بازی می‌دارد. پاس تورنیکه امکانیت برای فلوبازان میزبان و گل! اسیل جان بگیم خلاف
بالاخره فولوبازان خوجند با زدن گل دست می‌یابند و در حال جهانگیر ارگشف توپ رو با مرکز میدان می‌آورد تا اینکه بازودی بازی دوباره آغاز شود. 1-1 بعد از آنی که دوران جان ارگشف نتوانست ضربه اجرا نماید، اصل جان بگیم خلاف دفاعگر دیگر خوجند موفق شد. 1-1 در دقیقه باقی مانده، در 10 دقیقه باقی مانده فکر میکنم بازی خیلی جالب رو ما خواهیم دید در ورزشگاه 20 سالگی استقلالیت شهر خوجند. باز هم خوجند در بازی خانگی خود در آغاز این موسم در نیمه دوم با زدن گل دست می‌یابد. اصل جان بگیم خلاف قاعده بازی برام قابل اصل جان ویران شد. لگنر خوجند حساب را برابر کرد. وضعیت معمولی با فایده میزبانان است. تمام بازیگران خوجند در این حال به داخل جریمه‌گاه کلوب مرکزی ورزش ارتش پامیر میروند. برای به دست آوردن 3 امتیاز و پیروز شدن هنوز وقت است، هم برای بازیگران کلوب مرکزی و هم برای فولوبازان خوجند. توجه میکنیم پرتفتی بلندتر در اجرای منوچهر احمدov. ایگور خخلوف دلشاد بازارов با توپ نرسید. ادوارد ایا توپ رو قبول کردن نتوانست. ادوارد ایا اصل جان بگیم قلوف بختیار چوریف جهانگیر ارسال جهانگیر دلشاد بازارov از میان دفاعگر کلوب مرکزی ضربه زده توانست. دلشاد بازارov ادوارد ایا اصل جان دلشاد واسیف ایگور خخلوف فردوس شخالف توپ رو با دلشاد بازارov روان کرد. عاد با فایده میزبانان است. پس از این وخوری خوجند در دور چهارم سنه 26 اپریل در سفر با رگارتا دست بازی میکند. بازی مرکزی دور چهارم است. البته بازی رگارتا دست و خوجند و همچنین استقلال با سراوشان بازی خواهد کرد. این وخوری نیز میتونیم بگیم که دوری مرکزی است و دو بازی خیلی جالب ما را انتظار است در دور چهارم. هر دو وخوری بازی 26 اپریل صورت میگیرد. استقلال و سراوشان، رگارتا دست خوجند و بعدا سنه 27 اپریل کلوب مرکزی ارتش پامیر با خطلون بازی خواهد کرد و کوکتور باشد با پنشر. ادوارد ای از میدان گرفته شد. در موقع فولوباز تحت شماره 18 شادیبک غفارov با میدان وارد گردید. دومین تغییرات در هیئت کلوب مرکزی و پس اون سنه 30 اپریل بازی دور چهارم دور سوم مرحله گروهی جام کنفدراسیون فوتبال آسیا خوجند در میدان خود با التناصر بازی میکنه در همین ورزشگاه. استقلال باشد با دوردوی.
фирдавс чахалов иштибоҳ кард. фирдавс пас ба канори чапи майдон ба аксил ҳуҷум мегузорад клуби марказӣ. кайҳо боз мо клуби марказиро дар ҳуҷум надидаем. 5 дақиқа дигар боқӣ монад то хотимаи вақти асосии дидор. дар нимаи дуюм мо шоҳиди 2 гол шудем. дилшод бозоров, бахтиёр чориев. бахтиёр тӯбро ба торнике равон мекунад. торнике чӣ гуна зебо бозӣ кард. ирсоли торнике тӯб ба футболбози клуби марказӣ бармехӯрад. манучер, партофти ноанихи манучер. бахтиёр, фирдавс чақалов. бахтиёр, дилшод хеле ҳам хуб бозиран футболбозони хуҷанд. ҷаҳонгир тӯбро ба назди дарвоза равон кард. бахтиёр чориев, ирсоли бахтиёр. дилшод ба тӯб расида натавонист. зарбаи қавӣ вале футболбози клуби марказӣ сад мегузорад. манучер ахмедов ва ин чӣ аст дар иҷрои манучер? зарба ва ё ин ки ирсол? манучер танҳо худаш медонад. игор хахлов, зарбаи қавии игор ба марказ. бахтиёр, аут ба фоидаи клуби марказӣ. агар вохӯри мазкур бо чунин натиҷа ба анҷом бирасад, пас хуҷанд 4 имтиёз касб мекунад ва клуби марказӣ бошад аввалин имтиёзи худро ба даст меоварад пас аз ин дидор. агар вохӯри бо натиҷаи мусовӣ ба анҷом бирасад. агар хуҷанд пирӯз шавад, пас 6 имтиёз соҳиби 6 имтиёз мешавад ва клуби марказӣ бошад агар тавонад ки ғалаба ба даст оварад, пас соҳиби 3 имтиёз мегардад даста. ҷаҳонгир бисёрам хуб бозӣ кард. ҷаҳонгир, дилшод бозоров. барои дилшод мушкил буд аз чунин мавқеъ пас додан. дар иҳотаи 2 футболбози клуби марказӣ қарор дошт дилшод бозоров. бо ба майдон баромадани дилшод восиев камеам ҳуҷумҳои хуҷанд бусуръаттар гардиданд ва ҷаҳонгир эргашев низ вақте ки ба канор рафт, бубинед ки футболбози мазкур чӣ гуна зебо бозӣ дорад. торнике, дилшод восиев талош дорад. дилшод аммо дифоъгари клуби марказӣ намегузорад ки ҳамлавари хуҷанд тӯбро қабул кунад. игор хахлов, зарбаи қавии игор. ҳоҷибой, торнике. торнике дар марказ бахтиёр чориев буд. футболбозони хуҷанд натавонистанд ки тӯбро ба марказ равон кунанд. акнун турсунали рустамов, ирсолию ба нимаи майдони клуби марказӣ. ҳоҷибой ба тӯб расид ва тӯб аз майдон берун мешавад. аут.
Davronjon Ergash va Baxtiyor Manucher Ahmedov Jahongir Irsoliyev ba daxil jarimagoh klubi markaziy Davronjon Ergash uzr 4 daqiqa ilova mekunad Dovar ba vaqti asosiy و 4 دقیقه برای هم فلوبوزانی خوجان و هم فلوبوزانی کلوب مرکزی است تا اینکه در این دیدار پیروز شوند. بختیار چوریف تغییر در حیات کلوب مرکزی بازیگر تحت شماره 10 شروانی مبچویف با میدان ورود میگردد و او عوض میکند شرفجان سولیف رو مؤلف گل کلوب مرکزی رو. پرتافتی بختیار مرتبه دوم اکنون ارسال میکند بختیار تو با فلوبازی کلوب مرکزی برخورد منوچهر احمدov دلشاد بازارов تلاش دارد در کنار توپ را در میدان نگاه می‌دارد دلشاد نه توپ از میدان بیرون شد. ایگور خخلوف نفری که در جریان این دیدار دو مرتبه توانست در دو حالت خیلی هم خطرناک دروازه‌اش از گل نگاه بدارد ولی بازیکن خوجند پس از یک وضعیت معمولی توانستند که توری دروازه ایگور خخلوف رو رخت نکنند. منوچهر احمدov قاعده بازی را ویران میکند. در مقابل فلوبازی کلوب مرکزی شودیبک غفاروف نفری که در قسمت دوم به میدان وارد شد. ارسال به نزدیکی جریمه‌گاه خوجند فلوبازان با توپ نرسیدند. داوید در حال داوید توپ را با بازی می‌دارد پسی او با توسونال رستموف نه پسی او با اسلجان بگیمخولوف اسلجان بگیمخولوف حساب دیدار رو در این وخوری برابر کرد. بازی خط دیفوی خوجان اسلجان بگیمخولوف ارسال با جهانگیر ارگاشف امکانیت برای دلشاد واصف و دلشاد نتونست که باز هم با خوجان پیروزی آورد. حمله‌آور با تجربه خوجند ولی ضربه زده دلشاد واصف ناانیق با قد گرفته شد. ایگور خخلوف قسمت دوم سبقت جالب صورت گرفت مخصوصا بعد از آنکه کلوب مرکزی پیش صف شد و با همین به انجام رسد دیدار خوجان و کلوب مرکزی حساب 1-1 با چنین نتیجه ختم شد. وخوری حساب دیدار رو کش شد شرفجان سولی و بعدا دفاعگر خوجان اسلجان بگیمخولوف حساب رو برابر کرد. با شما از وخوری مذکور از ورزشگاه 20 سالگی استقلالات شهر خوجان تماشا کردم. من شوری فریدون شهرزاد و جمعی همکارانم تشکر برای دقتتان. خیر تا وخوری دیگر شاد و پیروز باشید.